آ ڳیا۔ فرماؤ کیا حکم ہے؟ فرمایا حال بعد اچ کریسوں، جیڑھا کجھ آہدا آئیں او تے ݙس۔ توجہ فرما۔ ہݨ او بندہ سوچیندے، یار میں تے کہیں کائنی آکھیا، او تے میرے دل دی کہاݨی آئی، میری زبان کوئی پتہ کائنی، میں تے زبانوں کجھ نہیں آکھیا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، تیرے آوݨ کنوں پہلے اللہ تعالیٰ نے اپݨا پیغام جبریل دے ذریعے بھیج ݙتے، ساکوں پتہ لڳ ڳئے۔ ہݨ توں ݙسا تے اڳلا کم کروں۔ ہݨ او بندہ دل والا حال بیان کریندے، درخت رادھا ہاسے۔ امید ہئی پھلسی، امید ہئی چھاں کریسی۔ درخت سدھا تھی ڳئے، رہاوݨ والا کُبھا تھی ڳئے۔ درخت دھاں ݙیوݨ شروع کر ݙتی۔ ہݨ ذرا ݙکھائے، حضور نے اوں جوان کوں ایں جاہ کنوں پکڑیے، پکڑ تے کھڑا کیتے۔ حضور نے اپݨی زندگی وچ کہیں کوں چاٹ نہیں ماری۔ ایندے اتے تمام جناب والا سیرت نگاریں لکھے، حضور نے اپݨی زندگی وچ کہیں کوں گالی نہیں ݙتی، کݙاہیں کہیں کوں تھپڑ نہیں ماریا اپݨی ذات واسطے۔ البتہ اگر غصہ کیتے تے اللہ دی ذات واسطے کیتے۔ حضور نے اوکوں کھڑا کیتے، جلے کھڑا تھی ڳئے، میرے آقا فرمائے، انت ومالک لابیک، توں آپ بھی اپݨے پیو دا ہیں، تیرا مال ہی تیرے پیو دا ہے۔ ونڄ۔ ڳل سمجھ آ ڳئی ہے؟ اللہ تعالیٰ اچی آواز۔ توں آپ ہی اپݨے پیو دا ہیں، تیرا مال ہی تیرے پیو دا ہے۔ خبردار، جݙاں مونڈھے تے چا تے ٹردا ہا، ایں تے کہیں کوں دھاں نہیں ݙتی۔ جݙاں تیرے دوا گھندا ہا، ایں تے کہیں کوں دھاں نہیں ݙتی۔ سڄݨو، میں اپݨی ڳالھ کوں بالکل مکا چکاں۔ اساں سارے دے سارے، دھیاں پتر نہ ہوون تاں تھی سڳدے، بھیݨیں نہ ہوون تاں تھی سڳدے، بھرا نہ ہوون تاں تھی سڳدے، لیکن ایں نہیں تھی سڳدا کہ کہیں دا پیو نہ ہووے، کہیں دی ماں نہ ہووے۔ اساں سارے ماں پیو والے ہیں، تو اساں اے سب کجھ ایں واسطے وی کرݨے کہ رب راضی تھیوے، ایں واسطے وی کرݨے کہ ساݙا راہ ہی سدھا تھیوے۔ اللہ مولا ساݙے حال تے رحم فرماوے۔ بھائی مجاہد صاحب ہوراں اپݨی اماں بی بی the